بلوچستان کے ضلع واشک کی تحصیل بسیمہ سے ہمارے نمائندہ گلفام شبیر کی رپورٹ کے مطابق، بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن پجار کی جانب سے علم و ادب کتاب منڈی کے سلسلے میں بنام شہید ڈاکٹر یاسین بلوچ بک اسٹال بسیمہ چوک پر لگایا گیا، جس میں مرکزی سیکرٹری جنرل ابرار برکت بلوچ، سی سی ممبر جاوید بلوچ، زونل صدر شفیق بلوچ، نیشنل پارٹی کے ضلعی نائب صدر ظہور بلوچ، اعظم بلوچ، ظریف بلوچ اور یوکے رہنما حبیب بلوچ، عارف سملانی، جوان بلوچ کتاب اسٹال شرکت کی۔ بک اسٹال کے دوران بسیمہ کے کتاب دوست لوگوں نے کثیر تعداد میں کتابیں خریدی اور بی ایس او پجار کی جانب سے لگائے گئے بک اسٹال کے عمل کو سراہا گیا۔ اس موقع پر جاوید بلوچ، شفیق بلوچ اور ابرار برکت نے ہمارے نمائندے سے گفتگو کرتے ہوئے کہا۔ جی، مئے مول مراد ہمیش انت کہ کتابانی دیمروئی، کتاب کلچر ءَ فروغ دیگ، بی ایس او پجار ءِ یک کازے کہ علم و ادب کتاب مڈی نامہ جو استیں بک اسٹال جنگ ہاں، اے رند جو استیں ما شہید ڈاکٹر یاسین ءِ نامہ مروچی بیسیمہ جتگاں، دیمترا نال، خضدار، منگوچر، قلات، سوراب اور مستونگ ہم بک اسٹال جناں۔ مئے جو استیں موٹو ہمیش انت کہ راج ءَ جو استیں کتاب ءِ نیمگ ءَ بباراں کہ راج وانگ و زانگ ءَ چا جو استیں وزڈم گپت کت کاں، وزڈم جو استیں کتاب ءَ چا رسیت۔ ہما مئے مقصد ہم ہمیش انت کہ ہر اسٹریٹ ءَ، ہر گلی ءَ کتاب ءَ سر پکناں، جو استیں ورنا وانگ و زانگ ءِ نیمگ ءَ بیایاں۔ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن پجار ءِ جو استیں سلوگن سیو ایجوکیشن، سیو نیشن، حقیقتاً یک راج ءِ ہما وہد ءَ سیو بیت کت کاں، ہر کجا مئے وہد ءَ وتی ایجوکیشن ءَ سیو کاں۔ مروچی اے بک اسٹال ءِ جنگ ءِ مئے مقصد ایش ات کہ ادے مخلوق ءَ شعور، زانت اور پجار، تو آئی واسطہ بی ایس او پجار ءِ نیمگ ءَ ما یک روچے واسطہ ادا بک اسٹال ءَ جتا۔ تو اے سلسلہ دیما بھی روت، نالا، خضدار اور منگچر دگہ جاگہ بھی انشاءاللہ بی ایس او پجار ءِ طرف ءَ جننہ۔ تو ادا شعور، زانت، مخلوق ءِ کتاب ءِ چے وانگ ءِ واسطہ ما اے روچا بک اسٹال ءَ جتا۔ انشاءاللہ اے سلسلہ ما مزید دیما بیسیمہ بھی بک اسٹال جنا اور اسٹڈی سرکل بھی۔ اینو نا دا پروگرام بی ایس او پجار نا سائیڈ آن بسیمہ ٹی خلکوسن۔ ننا مطلب مقصد اندادے کہ نن مطلب کتاب کلچر ءِ بھاز فروغ ایتن اور کتاب نا خواننگ ءِ تینا علاقہ ٹی عام کینک۔ انتئے کہ ننا علاقہ سے بھاز تعلیم یافتہ ءُ، لیکن ننا مطلب مخلوق ٹی ہندا گڑا پھیلائنگتنے کہ مطلب کتاب خواننگ بھاز کم ءِ ننا علاقہ ٹی۔ ہندا خاطر نن مون نا سال تے بھی دا بک اسٹال خلکرن اور اینو بھی خلکن تا، داک مونی انشاءاللہ ہر علاقہ ٹی کتاب کلچر ءِ عام کرونک اور انشاءاللہ ننا سلوگن ہندادے کہ save nation, save education. Book stall پر موجود دیگر شرکاء کا کہنا تھا کہ کتاب کلچر کو فروغ دینا ہماری اولین ذمہ داریوں میں شامل ہے۔ پجار علم و ادب کتاب منڈی کے سلسلے میں مزید نال، خضدار، سوراب، قلات، منگچر اور مستونگ میں اسٹالز لگایا جائے گا۔